السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. وهذا الجباي هو مسلمان بول دنيا ينمد الله سبحانه جل جلاله الراسي برو دنيا ينمد الله سبحانه وتعالى حكم ودين صلاة دنيا ينمد رسول الله صلى الله عليه وسلم ترك من صلاة أرجو كل خرف همسي إن إرديورات بلا أعمال برو الله سبحانه جل جلاله ونوره آخرة مده তোমার কিতাব ইয়ামিনের দিবি আর আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা তোমার বেশি খুশি দিব আর তোমার বেশি জন্য তোমার বংশ জায়গা মাল দিব আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية. الله جل جلاله مؤمن كرر غوراتنا بكل أساس غوري بوتاك غوري بو أركارا هو بدي بلا تورا فيو زندگی تو دنیا میں غوري هم كجو دنيا ماذا إندرا تورا مزا أرقام زكاة شنو زكاة وسوس زكاة الله جل جلاله الله جل جلاله قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. يا الله زينك مقطع سيري عمل غري نشر غري يا الله جنة الفردوس العالم رزقنا.